السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي سمجهايس ته سور بالغ ٿيو ته سک ويس سڃائي بينگائي جا ڪڍ لڳي پيس واهه ڪنهن خوب چيو آهي سمجهه آيس ته سور بالغ ٿيو ته سک ويس سڃائي ڀينگائي جا ڪڍ لڳي پيس. جڏهن ڪو خوش خوشحال هوندو آهي، هر ڏينهن عيد جو، هر رات شب برات هوندي آهي. جڏهن ڪو خوش خوشحال هوندو آهي، هر ڏينهن عيد جو، هر رات شب برات هوندي آهي. هر طرف ڄڻ موسم بهار هوندي آهي، اهڙيون يادگيريون ياد آيس. واهه ڪنهن خوب چيو آهي، سمجهه آيس ته سور بالغ ٿيو ته سک ويس، سڃائي ڀينگيائي جا ڪڍ لڳي پيس. ميڙ، ڍير، ڀنڊار، خزانا صرف آهن لکيل ڪتابن ۾. ميڙ، ڍير، ڀنڊار، خزانا صرف آهن لکيل ڪتابن ۾. انتظار اوسيئڙي ۾ نظر ڪنهن جي منتظر ٿي پيس. واهه ڪنهن خوب چيو آهي، سمجهايس ته سور، بالغ ٿيو ته سک ويس، سڃائي بينگيائي جا ڪڍ لڳي پيس. نياپو، پيغام، سنيهو به نه ڪو خلوت ۾ به. نياپو، پيغام، سنيهو نه ڪو خلوت ۾ به. سبب ڪو اتفاق ڪنهن سانگي جو ڪونه ٿيس. واهه ڪنهن خوب چيو آهي. سمجهايس ته سور بالغ ٿيو ته سک ويس. سڃائي ڀينگيائي جا ڪڍ لڳي پيس. غور ويچار ٽورڻ ٽڪڻ ويڻ وساميل آهن. غور ويچار ٽورڻ تڪڻ ويڻ وساميل آهن. سخن سنجيده موضوع معنيٰ دار ڪنهن جا ياد پيس. واهه ڪنهن خوب چيو آهي. سمجهه آيس ته سور بالغ ٿيو ته سک ويس. سڃائي بينگيائي جا ڪڍ لڳي پيس. وري به اهو ڀروسو، آڌار، آس، اميد. وري به اهو ڀروسو، آڌار، آس، اميد. کليل ميدان بر ۾ سندرو پڪو پهه ڪري ان تي ڪئيس. واهه ڪنهن خوب چيو آهي. سمجهايس ته سور بالغ ٿيو ته سک ويس. سڃائي بينگيائي جا ڪڍ لڳي پيس. عام خلق تي ميار ڪانهي، اهل نظر ڪرم جي نگاهه ٿيس. عام خلق تي ميار ڪانهي، اهل نظر ڪرم جي نگاهه ٿيس. اسر پرڀات مهل اندر ۾ هميشه وانگر پيا وسنس. واهه ڪنهن خوب چيو آهي. سمجهه آيس ته سور بالغ ٿيو ته سک ويس. سڃائي ڀينگيائي جا ڪڍ لڳي پيس.